بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما مبارکیں سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہور گوشگائیں۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمو وہدی جبرائیل ماہ رمضان لیلۃ القدر نازل بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا، رندا رسول اللہ زیزیتی دراتک چہ غار حرا شو لوگا رسے۔ بیب خدیجہ دی، بیب خدیجہ گوشی، ترا چونے رسول اللہ، تو ہمیشہ دو سئے روچ نشتگے، پدا تو ہنچو ششتے، پدا آتکے مرچی۔ فدیتی رسول اللہ طبیعت برابر نہ۔ گوشتی رسول اللہ گوشی، زملونی، زملونی، منا پر بدئے۔ دیتی ہو جانی گرمیں۔ رسول اللہ جوستی کو، گوشتی، یا رسول اللہ، ترا چونے، چی بیتہ؟ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم قصہ آرت۔ گوشتی، چو من غار حرا نشتگ تو، من دیتی چیزے مردمی من دیما دراتک، نہ آوازے، نہ پاد توارے۔ آتک ہموداں، پدا یہ قصہ چو بی منی چو گوشت۔ گوشتی بیب خدیجہ گوشی، یا محمد، اگر رسول اللہ نہ، یا محمد، ہچ پریشان مبی۔ یا محمد، ہچ پریشان مبی۔ یا محمد، مترس۔ تو چیئے مردمے نہ؟ یک سلنی چیزے، جنے، شیطانے، چی سرا اللہ سبحانہ و تعالی مسلط بکا۔ یا محمد، انک لتصل الرحم وتحمل الکل وتقری الضیف وتکسب المعدوم، فلن یسلط اللہ علیک امرا تکرہہ۔ محمد، تی اخلاق ترا ہی شریں اخلاق۔ یا محمد، تو ہنچیں مردمیے، مردمی ہر بہ مستحقیں تو آیا کمک کنئے۔ تو وت رشتہ داراں، سیاداں، مردماں درستاں حق ادا کنگئے۔ مہمانی بیایتیں تو مہمان بے انداز کوشش کنئے مہمانی بکنئے۔ ہر مصیبتے کپی، ہر جاگہ تو بش کنئے، یہ جاگہ مصیبتے کپتہ، یہ جاگہ مشکلے کپتہ، تو زیزیتی رو آ مشکلاں، آ مصیبتاں تو ہمراہ بہ یہ مشکل، یہ مصیبت تو کشے من کوشش کنوں ببی۔ یہ تی اخلاق، یہ تی اخلاق۔ ہچبر مردمے چویں اخلاق ببی، آئی سرا چویں مکروہ نیتیں بترسی شیطان یا دگ چیزے آئی سرا تسلط کن۔ لن یسلط اللہ علیک امرا تکرہہ۔ ہچبر تی چویں مردمان سرا مصیبت نیتیں، چویں مصیبت، ہچ پریشان مبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ دومی روچ بی شتہ زیزیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم و بیب خدیجہ، بیب خدیجہ ناکوزاتک، ناکوزاتک کماشے، نامنی ورقہ ابن نوفل ابن اسد ابن عبد العزی ابن قصی۔ یہ ورقہ بن نوفل ہما شما، ما شما گوا بازیں مردم، لہتے مردم بیتہ مکہ دین انگار کتہ، مشرکان دین انگار کتہ، بت عبادت انگار کتہ۔ ورقہ بن نوفل یکے چہ ہمشان بیتہ۔ مکہ دین انگار کتہ، بت عبادت انگار کتہ، مسیحی۔ تورات انجیل وانی، عبری سکتہ، زبان عبری سکتہ، تورات انجیل وانی، لیکی تورات انجیل، عبری زبان لیکی۔ یعنی عمری مزنہ، سک مزنہ، ہم پیرہ، چمی کورہ یہ ساعتہ۔ لیکن ہر کسا احترام کو، گوشتی عالمی، شیا علم ہے، تورات علمی ہے، انجیل علمی ہے۔ شان زانتہ، یعنی چہ ابراہیم علیہ الصلوۃ والسلام شان لہتے یعنی معلومات ہستیں، یہ دین چو چوش دین اللہ نازل بیتہ۔ فزیزیت شتہ بیب خدیجہ شو گوشتی، گوشتی ورقہ گوا، گوشتی ورقہ تو وت برازات ہبراں گوش بدار، چی دیتہ، چی ندیتہ، مانای چیه؟ چی گوشے تو؟ گوشتی بگو من برازات ترا چو بیتہ، چی بیتہ؟ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت قصہ آرت، کامل قصہ آرت من چو چو، نہ؟ فہنچو ہنچو گوشت، یہ ورقہ بن نوفل ہنچو ہجم گپت، آواز کو، گوشتی، قدوس، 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 لا الہ الا اللہ، یعنی ہنچی ہبری کو، عظیمی ہبری کو، گوشی، ان هذا لناموس الاکبر الذي كان ينزل على موسى، یہ ہمیں جبریل ہے، موسی سرا نازل بیتہ یا محمد، یہ ہمیں جبریل ہے، پیسرین پیغمبران سرا نازل بیتہ، ہمیں جبریل ہنی تی سرا نازل بیتہ۔ یا محمد، یہ جبریل تی سرا نازل بیتہ۔ یا محمد، تو یہ امت رسول ہے، یہ امت پیغمبر ہے، تو خاتم الانبیاء ہے۔ ہمیں روچ ما انتظار کتہ، من اللہ زندگ بکن، من یہ روچا بگندوں، یہ پیغمبرا بگندوں۔ انچو من وت دین انگار کتہ، یہ کتابان توکا نشتگوں، یہ کتابان وانگایوں، ہمے روچا انتظار کنگایوں۔ گوشی من تمنا کتہ یہ روچ کدی کئیت، یہ پیغمبر کدی ظاہر بی، یا محمد تو پیغمبر، یا محمد تو خاتم الرسل، یہ تی سرا نازل بیتہ، بیتگے نہ جنے بیتہ، نہ شیطانی بیتہ، یہ جبریل ہے، یہ ناموس الاکبر ہما پیسریگیں پیغمبران سرا نازل بیتہ۔ رندا گوشتی، یا لیتنی کنت جذعا، یا ریت من ورنایے بیتوں، من شبابے بیتینوں یہ ساعتا۔ من ورنایے بیتینوں، شبابے بیتینوں یہ ساعتا۔ ہاں، تی ہمراہ بیتوں ہمے ساعتا، تی قوم ترا چہ یہ ملکا گلینا۔ فعجیب بی محمد گوش، یا ورقہ، امخرجی قومی من قوم، منا چہ مکہ گلینا؟ منا درو دوست دارا، منا گوشان صادق الامین، من نام صادق الامین ہے۔ چطور من گلینا چہ مکہ؟ چطور من میچی دشمنی با؟ گوشت، یا محمد، ما اتى احد قط بمثل ما جئت به الا عودی۔ ہر پیغمبری، ہر نبی اللہ آئی سرا رسالت نازل کتا، وحی آئی سرا نازل کتا، امر کتا برو تبلیغ، مردمان تبلیغ بکن، وت قوما، مسترین قوما، وتارے مستر کتا، مالدار کتا، شردر کتا، الا دشمنی کتا۔ و ترا ہنچو دشمنی با، گو ترا دشمنی با، چہ ترا چہ ملکا تر گلینا، چہ یہ مکہ تر گلینا۔ ہنچو گوا۔ گوشت، یا لیتنی کنت جذعا اذ یخرجک قومک۔ گوشت، من یہ ساعت ورنا بیتینم، تی یہ ساعت تی قوم مکہ ترا گلینا۔ چطور من تی ہمراہ بیتوں؟ چطور تی کوپگا اوشتاتوں؟ چطور تی نیمگا دفاع کو؟ ہنچین کار کو اللہ وت شاہد بی قیامت روچا۔ رندا ورقہ بن نوفل دو سے روچے گوست، ورقہ بن نوفل وفات بی۔ بی بی خدیجہ جست کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گوشی، یا رسول اللہ، یہ ورقہ بن نوفل اول روچا ہما وہدی من تو شتے، چوی ہبری کو، رندا نرست ایمانا، نرست کلمہ یا، نرست اسلاما، نرست توحیدا، نرست تی ہمراہیا۔ ایا شی مسلمان یا کافر؟ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ورقہ بن نوفل قیامت روچے یک امتی بی۔ ورقہ بن نوفل یک پورا امت کاملی ہنچو بعث بی۔ یعنی توحید سرا، ایمان سرا چطور پیغمبر بعثت با، ورقہ بن نوفل ہنچو بعث بی۔ یہ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ہبری اشکو چہ ورقہ بن نوفلا، یہ واقعی دی، زانتی دل توکا دل جم بی، من پیغمبرو، من رسولو، من خاتم الانبیاء۔ لیکن یہ جبرائیل آئی سرا نازل بی، نیاتک۔ انتظار کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پدا نازل بی بی۔ رو آئی کو آزمان چاری، ہمیشہ آزمان نیمگ چاری، روت کوہان نیمگا کم رو چاری دن ودن، بلکہ من جبرائیل پدا نازل بی من سرا، بلکہ دگہ ہبری کاری، دگہ آیتی من سرا تلاوت کن۔ گوشی یک روچے ہنچو روگایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتی توارے، توارے، جدی توارے۔ گوشی رسول اللہ، من توار اشکو، من سر چست کو، من دی ہما مردک جبرائیل کوہا آتک، غار حرا کرشی سرا نشتہ۔ یہ کرشی درمیان آزمان و زمین نہ، نہ کرشی پاد زمین سرا، درمیان زمین نہ آزمان، کرشی سرا نشتہ، گوشگہ یا محمد، انت رسول اللہ و انا جبریل۔ یا محمد، تو اللہ رسول ہے، اللہ رسول ہے، یہ امت رسول ہے، و انا جبریل، من جبریل ہوں، اللہ منا راہ دتاتا۔ رندا یہ آیات نازل کو، یا ایھا المدثر، قم فانذر، وربک فکبر، وثیابک فطہر، والرجز فاہجر۔ یہ آیات نازل بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رندا شروع بی جبرائیل، ہاں، نازل بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا، ہمیشہ نازل بی، برے یک روچے، برے دو سے روچا رند ہنچو شروع بی نزول جبرائیل علیہ الصلوۃ والسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہمے ساعتا گدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقین بی دل توکا، من رسول اللہ ہوں، من نبی حق ہوں، من خاتم الانبیاء، من خاتم المرسلین ہوں، من سرا یک مزنیں مہمتے، یک مزنیں تکلیفے، یک مزنیں کارے۔ یہ کار ہر بہ کوہاں اللہ بداتیں، ہر بہ ہر چیز بداتے، ہچ کس نتونت یہ کارا بتونی تحمل بکن۔ نتونی ہر کس یہ کارا تحمل بکن، لکن اللہ سبحانہ و تعالی اختیاری کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہنچیں صفات رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہستا، ہنچیں لاحقی ہستا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، و اللہ سبحانہ و تعالی رعایت کو، رودینتی، حفاظت کو، اسباب درو کامل کتا آیا، یہ امانتا چست بکن صلی اللہ علیہ وسلم۔ چہ یہ ساعتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ امانت چست کو۔ نشهد ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما شہادت کنے رسول اللہ مئے رسول اللہ ہے، ما شہادت کنے یہ امانت اللہ دا کامل پورا، کامل تحمل کو، کامل پورا رسینت مردمان امت واسطہ۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.